حضور آسن۔ او آہدے مرسیں قبر اچ دفنا کے آسن، فرشتے آسن۔ سوال کریسن، من ربک، ما دینک؟ آہدے پرے ہٹ، حضور آسن۔ آہدے فرشتے جو آسن ول، تے کیا آہدے؟ آہدے فرشتے آسن تاں انہاں کوں ݙیکھ گھنسوں۔ کیویں ݙیکھسوں؟ کیا آہدے؟ آہدے اعمال پچھیسن جیندے حرف علام نہیں۔ اعمال پچھیسن جیندے او حرف علام نہیں۔ ذرا دیر نہ کیرو ٹھہرو، میݙے آقا آوݨا ہے۔ اعمال پچھیسن جیندے او حرف علام نہیں۔ ذرا دیر نہ کیرو ٹھہرو، میݙے آقا آوݨا ہے۔ اعمال پچھیسن جیندے۔ قبر اچ پہنچا، فرشتے آ ڳئے، اٹھا ٻلہا، من ربک، ما دینک؟ جواب آندا ہئی ݙے ݙتوس، ورنہ خاموش۔ تریجھے سوال کول پہلے حضور دا جلوہ ݙکھایا ویسی۔ سبحان اللہ۔ فرشتے کوں آہدے تریجھا سوال کرو، آہدے ݙوجھے ݙو سوالاں دے جواب تاں ݙے، آہدے حضور آ ویسن۔ تریجھا سوال کرو، حضور آ ویسن۔ حدیث مبارک ہے، حضور نے فرمایا کہ تریجھے سوال کول پہلے میرا جلوہ ݙکھایا ویسی۔ سبحان اللہ۔ میݙے تے اوں بندہ مومن دی قبر دے درمیان جتنے پردے ہوسن ہٹا ݙتے ویسن۔ سامݨے حضور دا جلوہ نظر آندا پیا ہوسی۔ فرشتے اشارہ کر کے پچھسن، ما کنت تقول فی حق ھذا الرجل؟ اے جیڑھی سامݨے تیکوں ہستی نظر آندی پئی ہے، نوجوان نظر آندا پیا، جوان نظر آندا پیا، انہاں دے بارے دنیا اچ کیا آہدا ہاویں؟ کیا بات ہے، کیا بات ہے۔ ہر کوئی اپݨے آپ وچ سوچے، اساں حضور دے بارے اچ کیا آہدے ہیں؟ کئی تاں وہی ہن، آہدن مر کے مٹی اچ مل ڳئن، معاذ اللہ۔ کئی آہدن کجھ نہیں کر سڳدے، کئی آہدن دیوار دے پچھوں دا نہیں پتہ۔ استغفار۔ لیکن اتھاں تاں حضور سامݨے ہن۔ بے شک۔ ہیں؟ تے سوال ایہو، انہاں دے بارے دنیا اچ کیا آہدا ہاویں؟ تے حضور دا دیوانہ کیا آکھسی؟ آکھسی، قبر میں سرکار آئیں تو میں قدموں میں گروں، گر فرشتے بھی اٹھائیں تو میں ان سے یوں کہوں، اب تو پائے ناز سے میں اے فرشتو کیوں اٹھوں، مر کے پہنچا ہوں یہاں اس دلربا کے واسطے۔ کیا بات ہے، کیا بات۔ فرشتے آہدن جواب ݙے، آہدن تریجھا سوال کرو۔ فرشتے آہدن کیوں؟ آکھے حضور آ ویسن۔ آکھے اچھا، اگر حضور آ ڳئے تاں ول کے تھیسی؟ تے حضور دا دیوانہ کیا آہدے؟ آہدے، جد قبر سوہݨا آسی، ساݙی دید حضور تے پوسی، ݙو گیت نبی دے ڳوسی، ہک پل دا خوف نہ ہوسی۔ اساں نعرہ رسالت دا، اساں نعرہ رسالت دا، وچ قبر لاوݨا ہے۔ اساں نعرہ رسالت دا، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ نعرہ ݙیندے، نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ تو حضور کوں آواز ݙیندے، اتھے تو حضور سامݨے ہوسن۔ بے شک۔ یا رسول اللہ، اساں حاضر ہیں، ایہو نعرہ ہوسی۔ یا لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ اساں نعرہ رسالت دا، اساں نعرہ رسالت دا، وچ قبر دے لاوݨا ہے۔ ذرا دیر فرشتو ٹھہرو، میرے آقا آوݨا ہے۔ اعمال پچھیسن جیندے۔ حرف الاوݨا ہے۔ پہچاݨ نصیب تھی ڳئی، آواز آسی سم ونڄ۔ ایویں سم ونڄ جیویں دلہن سمدی ہے۔ حضور دا دیوانہ سمسی، حالی صحیح طرح اکھ نہ لڳی ہوسی، قیامت دا میدان آ ویسی۔ کیا بات ہے۔ قبر کھل ویسی، حضور دا دیوانہ ٻاہروں نکلدے، فرشتے ول پکڑ گھندن۔ اتے قبر وچ حضور بچا گھدا ہئی، ول کیوں؟ حسن، او ہئی عالم برزخ، اے ہے عالم، اے ہے حشر۔ عالم حشر۔ محشر۔ چلو ذرا میزان تے تلواؤ، کیڑھے کیڑھے اعمال کر کے آئے، نیکیاں کتنیاں کر کے آئے، گناہ کتنے کر کے آئے۔ ہݨ ہئی تاں گناہگار، حضور دا غلام ہی ہئی۔ کیا بات۔ گناہگار ہئی پر غدار کینا ہئی۔ کیا بات ہے، کیا بات ہے پیر سئیں، کیا حضور کوں یاد کرݨ والا ہئی۔ کیا بات۔ فرشتے گھیل کے ویندے پن۔ تانگھ والی حضور دے رہے۔ کیا بات ہے۔ کہیں ویلے اڳاں ݙیہدے، کہیں ویلے پچھاں۔ تے کیا آہدے فرشتیاں کوں؟ آہدے، میݙے عیب گناہ نہ ڳولو، ہن برق سیاہ ہن برق سیاہ نہ ٻولو، کوڑیج مٹھے نہ ٻولو، بدکار سمجھ نہ رولو۔ کیوں؟ کیوں؟ نواب ہے، دمن ہے، توں تاں کجھ ہیں، کجھ ہیں۔ آہدے اساں بے شک کجھ ہیں، اساں بے شک کجھ ہیں، ساکوں سئیں چھڑواوݨا ہے۔ اساں بے شک کجھ ہیں، ساکوں سئیں چھڑواوݨا ہے۔ ذرا دیر فرشتو ٹھہرو، میرے آقا آوݨا ہے۔ پچھیسن جیویں۔ ہر سیالہ آوݨا ہے۔ نیکیاں ہوسن گھٹ، گناہ ہوسن ڈھیر۔ دوزخ والے پاسے فرشتے گھن کے ویندے پئے ہوسن۔ حضور دی نظر پے ویسی۔ سبحان اللہ تاں آکھو۔ سبحان اللہ۔ پیر نصیر الدین نصیر فرمیندن نا کہ حشر میں مجھ پہ نصیر، کیا بات۔ ان کی نظر پڑ ہی گئی۔ سبحان اللہ۔ کہنے والے اسے کہتے ہیں خدا کا کرنا۔ بے شک، بے شک۔ اللہ دا کرنا ایسا تھی کہ حضور دی نظر پے ویسی۔ حضور فوراً پہنچسن۔ اڳوں ول ویسن۔ فرشتیاں کوں آکھسن، کݙے؟ یا رسول اللہ، اعمال تولیسے، نیکیاں گھٹ ہن، گناہ ڈھیر ہن۔ دوزخ والے پاسے۔ حضور فرمیندن، غلام ہووے ساݙا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ امتی ہووے ساݙا۔ بے شک۔ یاد کریندا ہووے ہر ویلے ساکوں۔ تے ونڄے دوزخ۔ ساݙے سامݨے ول تولو۔ کیا بات ہے۔ فرشتے گھن کے آسن، اعمال نامے تولیسن۔ ہݨ کوئی شجاع آباد دا ترازو نہ ہئی نا۔ ہیں؟ کوئی ݙنڈی مار کے وزن گھٹ ودھ۔ اعمال نامے تولے ویسن، اوہو کم ہوسن، نیکیاں گھٹ، گناہ زیادہ۔ ڈھیر۔ حضور اپݨی جیب مبارکہ چوں کڈھیسن ہک پرچی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرماؤ۔ سبحان اللہ۔ نیکیاں والے پلڑے اچ رکھسن، پلڑا بھاری تھی ویسی۔ آواز آسی، خوش نصیب ہے، بھیجو جنت والے پاسے۔ کیا بات۔ حضور دی بارگاہ اچ حضور دا غلام کھڑا تھی ویسی، یا رسول اللہ، فرشتے تاں کوئی ݙنڈی نہیں مریندے۔ جیڑھیاں جیڑھیاں میں نیکیاں کیتن، ٻیٹھن تھے نا، سارے لکھیج کے آ ڳئے۔ اے کیڑھی نیکی ہے کہ تساں سانبھی ودے ہاوے؟ کیا بات۔ حضور نے فرمایا، میرے غلام، تیکوں ہک ݙینہوار تنہائی اچ میری یاد آئی ہے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ تیں دل ہی دل اچ میکوں یاد کر کے دل اچ میرے اتے درود پڑھا ہئی۔ سبحان اللہ۔ اچا پڑھیا تاں فرشتے لکھے نا نا۔ ہاں۔ تیں تاں دل اچ میکوں یاد کر کے میرے اتے درود پڑھا۔ اساں تیرا اوں رات والا درود ہی سانبھ کے رکھا ہویا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیڑھے آہدن نبی کوں دیوار دے نہیں، پچھوں دا نہیں پتا، حضور کوں تاں دل دے حال دا ہی پتا ہے۔ بے شک، بے شک، بے شک۔ آہدن واللہ وہ سن لیں گے، فریاد کو پہنچیں گے۔ بے شک۔ اتنا بھی تو ہو کوئی جو آہ کرے دل سے۔ کیا بات۔ دلوں حضور کوں یاد کر کے تاں ݙیکھو۔ بے شک۔ حضور نے فرمایا، دلوں یاد کیتا ہاوی، اساں او نیکی وی تیری سانبھ کے رکھی ہوئی ہئی۔ ہݨ حضور پہلے کݙے ویندا پیا ہئی بندہ؟ جہنم۔ دوزخ والے پاسے۔ حضور نے اݙوں ولوا کے کݙے بھیجا؟ جنت والے پاسے۔ حضور کوں اختیار ہے نا؟ بے شک۔ ہیں؟ اللہ تعالیٰ نے ہر شے حضور کوں عطا فرما ݙتی ہے۔ بے شک۔ کائنات اللہ تعالیٰ دی ہے، کنجی حضور دے حوالے ہیں۔ تے شاعر کیا آہدے؟ حضور کوں اختیار کتنا ہے؟ کیا آہدے؟ پہلے دوزخ والے کیا آہدے؟ سوئے نار ان کے غلام کو لیے جا رہے ہیں ملائکہ، وہ پکڑ کے خلد کو پھوڑ دیں، وہ پکڑ کے خلد کو پھوڑ دیں۔ انہیں اختیار دیا گیا، وہ جو چاہیں چاند کو توڑ دیں، وہ جو چاہیں چاند کو۔ حضور دا ذات تے درود شریف تاں پڑھدا ہئی، لیکن حضور کوں کݙاہیں زندگی ݙٹھا کینا ہاسی۔ تساں ݙٹھے؟ نہیں۔ کیا کیا ݙٹھے؟ اللہ کرے اڄ رات سمو، عشاء دی نماز وی پڑھی ہوئی۔ آمین۔ تے باوضو ہی ہووں۔ آمین۔ تے ونڄ کے بستر دے اتے سموں تے دل جاڳ پووے۔ آمین۔ تے مدینے والے دے دیدار تھی ونڄے۔ آمین تاں آکھو جا یار۔ آمین۔ اساں وی حضور کوں ݙٹھا نہیں، لیکن حضور واسطے تن، من، دھن، ہر شے قربان کرݨ واسطے تیار ہیں۔ میں شاعر نے حضور دے معجزات، کمالات کتاباں وچ پڑھے، علماء کرام کوں سݨے، تے حضور دے جلوے کوں سامݨے رکھ کے کیا آہدے؟ وصل علی، واہ واہ، وصل علی، واہ واہ، وصل علی، واہ واہ، وصل علی، واہ واہ، وصل علی، صل علی، صل علی، صل علی، صل علی، صل علی محمد۔ چاچے حضور بخش نے صرف میکوں سݙائی، زور ہی میں لیساں، پڑھساں میں۔ تساں ہک کم کرو، جا گوݙے چھوڑ کے پلتھی مارو۔ پلتھی کیکوں آہدن؟ روٹی ایویں کھاندے ہوندے۔ ہاں، ایویں پلتھی مار کے تسلی نال ٻہہ ونڄو۔ میں کلھا پڑھدا رہساں۔ پڑھدا رہساں، پڑھدا رہساں، پڑھدا رہساں۔ تے تساں سݨدے رہسو۔ لیکن جیویں میں سہی کڈھݨ واسطے چپ کراں، ول ہتھ چا کے سبحان اللہ۔ کیویں ہتھ چا کے سبحان اللہ؟ جیویں ہتھ چا کے سبحان اللہ آکھسو تے ݙو ترے شعر۔ تے اوں توں بعد مولا علی دی منقبت۔ تے اوں توں بعد علامہ صاحب دا ایویں 10، 15 منٹ دا بیان، تے اوں توں بعد سلام تہاݙے واسطے طعام۔ ٹھیک ہے، کم کیا کرݨے؟ ہتھ چا کے سبحان اللہ۔ میں جو تئیں پڑھاں، او تئیں تساں سہی کڈھو۔ جے ویلے میں سہی کڈھاں، ول تساں سبحان اللہ آکھݨا۔ وصل علی، واہ واہ، وصل علی، واہ واہ، وصل علی، واہ واہ، وصل علی، صل علی، صل علی، صل علی، صل علی، صل علی محمد۔ ہتھ بچائی ٻیٹھے، ٹرالی نے سر گنے چھکے سو۔ او ہتھ حضور دا صدقہ ݙیون، ہتھ چا کے سبحان اللہ۔